ہاشم آباد ٹیم مقابلو چوک ݙو چکی۔ سید پیر ظفر شاہ ہال مدیسر، سید زادہ صاحب فون کرو۔ ہاں، ہاں۔ کسی کو یاد کرتا ہے کوئی جانے کے بعد۔ السلام علیکم دوستو، کیا حال احوال ہے؟ ٹھیک ہو، خوش ہو، خرم ہو؟ امید کرینا تساں ٹھیک ہوسو، وسدے تے رسدے پئے ہوسو۔ اڄ اساں ویندے پئے ہیں میلہ چودہویں کروڑ، لال عیسن سائیں دا میلہ تے ساݙی کچھی دا وݙا میلہ، جیندے بارے، لالݨ سائیں دے بارے مشہور ہے کہ لالݨ آیا کچھی، ہک حصہ پاݨی تے ݙو حصے مچھی۔ اڄ ویندے پئے ہیں اساں لالݨ سائیں دے میلے تے۔ ساݙے نال ملک نور حسین واڈو، ملک ظفر واڈو، ملک غلام فرید بھٹہ۔ اساں ویندے پئے ہیں میلے تے، تے تہاکوں کریندے ہیں انجوائے۔ دوسری ٹیم دے گول نمبر 16۔ شاباش گھوڑیا، شاباش۔ اے ہے، پہلی پٹی تے گھوڑا چنڳا دوڑ پیا۔ 4 نمبر مقابلے توں ٹیم آؤٹ۔ ساݙے نال اتھاں ہک محبتاں کرݨ والا انسان ساکوں ملے، جیڑھا کہ ساݙے ساریاں ویڈیوز کوں ݙیہدے۔ سئیں، کیا حال ہے سئیں تہاݙا؟ الحمدللہ جی۔ کیا ناں ہے تہاݙا؟ محمد عارف سیہڑ صاحب۔ سئیں عارف سیہڑ صاحب، تہاݙی ٻہوں اساں ممنون ہیں کہ تساں ساکوں ملے وے، ساݙیاں ویڈیوز کوں لائک کریندے وے سئیں، ٻہوں مہربانی سئیں۔ جزاک اللہ۔ میلہ چس کریندا پئے؟ بہت اچھے، زبردست۔ چس آندی پئی ہے؟ مزہ آندا پیا۔ کون وی ویندا پئی میلے؟ انشاءاللہ سارے سنگی ہن۔ چنڳے بھڄدے پئے؟ چنڳے بھڄدے پئے۔ شکریہ۔ اچھی ٹیم ہے، سردار صاحب دی ٹیم اچھی بھڄ ڳئی ہے۔ چلو، شکریہ۔ مزہ آ ڳیا۔ نالے بھی گھن لڳے ہیں، سجاد خان صاحب۔ جی، شاہی کلب دے سوار اتنی امید نہیں۔ فیکٹ نمبر 2۔ سکریچ ہووݨ توں زندگی دے راز وچ جناب چوہدری فخر عباس صاحب، رانی صاحب کمال۔ 16 نمبر۔ ہاں، 14، 14 نمبر۔ سوار محمد اقبال خان سیال، پھر پوائنٹ آؤ جی۔ جی، 8 نمبر ٹیم مقابلو چوک ݙو چکی۔ ہک گھوڑ سوار نال تھئی اسی ملاقات۔ کیا حال ہے سئیں تہاݙا؟ الحمدللہ بھائی جان۔ کیا ناں ہے تہاݙا سئیں؟ شہباز حسین۔ کیڑھی جاہ دے ہو؟ تونسہ شریف دے۔ تونسہ شہر دے ہو کہ ٻئی جاہ دے ہو؟ تونسہ شہر دے۔ شہر دے ہو؟ چلو، کون تھیندے ہو؟ موتھے تھیندے۔ کھوسے تھیندے ہو؟ موتھے، موتھے۔ موتھے، اچھا، چلو، اللہ پاک تہاکوں کامیابی ݙیوے سئیں۔ شکریہ۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیڑھی جاہ دے ہو سئیں؟ اٹک فتح جنگ، کوٹ فتح خان۔ اچھا، اٹک فتح جنگ دا اتھاں ساݙا ہک یار رہندا یار، عاجز صاحب، صحافی ہے۔ بالکل ہے۔ ہاں، او تاں میرے سلام آکھیں ڈھیر سارے۔ وعلیکم السلام۔ تہانوں کوئی اتھے مسئلہ پریشانی تاں نہیں؟ کوئی پریشانی، ویلکم بہت۔ میلے دا مزہ آندا پیا ہے؟ بالکل، سجاد صاحب نے بہت اچھا پروگرام بنایا جناب۔ چس آ ڳئی ہے جی؟ بالکل، شاہ صاحب نے بہت تعاون کیا ہے، بہت ہی زبردست قسم دی۔ چلو، جیوندے رہو سر، جیوندے رہو سر۔ تے میلے چودھویں دے اڄ دے جیڑھے گھوڑ سوار ونر ہن سئیں عابد حسین کالو۔ عابد بھائی، تہاکوں ڈھیر ڈھیر مبارک ہو۔ خیر مبارک جی، تہانوں مبارک ہووے۔ فتح پور دے گھوڑے انشاءاللہ جی، تہاݙے اپݨے گھوڑے نے انشاءاللہ۔ اچھا۔ جیتے نے، پہلی پوزیشن لئی ہے کروڑ روپے دے وچ۔ اچھا، ماشاءاللہ، ڈھیر مبارک ہووے جی۔ خیر مبارک۔ اچھا، ماشاءاللہ، تہاݙا کلب، سارے گھوڑے فتح پور دے سن؟ ہاں جی، چارے اپݨے ذاتی گھوڑے سن۔ چلو، ڈھیر مبارک ہووے تہانوں۔ خیر مبارک۔ جی، لکی ایرانی سرکس ہے۔ اے وی کروڑ لال عیسن چودھویں دے میلے توں تے آئی کھڑی ہے سئیں۔ ایندا وی نظارہ کر سکدے ہو۔ اے ساݙے فتح پور دے اڄ دے جیڑھے ونر ہن، ساݙے فتح پور دے عابد کالو صاحب، ماشاءاللہ کھلدے پئن، انجوائے کریندے پئن سئیں، وسدے رہو شالا سئیں۔ جھولے ہن سئیں، ݙیکھو کہ زبردست قسم دا میلے تے ٻال کریندے پئے انجوائے۔ چساں تے کیڑھیاں چساں۔ Mobile number 0333799370۔ Hamid محمود خان ٹوانہ۔ واہ واہ۔ یار عابد ریاض۔ نمبر 16۔ 16 جی۔ ملک احمد خان۔ شاہین ٹوانہ، رئیس صاحب ہڑالی۔ سوار مکالار سوسائٹی انقلاب فتح، ضلع ڈی I Khan. ٹیم مقابلے توں آؤٹ ہو ڳئی۔ اے ساݙے انتہائی محترم بھائی جان، چوہدری ساجد صاحب، اے وی اڄ ساݙے نال میلہ ݙیکھݨ آئے ودن۔ چوہدری صاحب، کیا آکھسو میلے دے بارے؟ میلہ بہت اچھا ہے جی، انجوائے کردے پئے ہیں۔ انجوائے کردے پئے ہو؟ ریڈی کلب حمزے والی ضلع بکھر، ٹیم دے سوار ہیں جناب سردار خالد اقبال کھیڑو، ماشاءاللہ جی۔ جی بسم اللہ ٹیم آ ڳئی۔ جی پہلوان کلب دی ٹیم، سیریل نمبر سمیت، اے اڳلا نمبر ہے جی۔ ٹیم آئی جی۔ انہاں دی اچھا، چوتھا تے وݙا۔ ماشاءاللہ جی، ٹیم آئی۔ بھائی نجیب اللہ۔ سید اللہ ساجی۔ جی، ٹریک نمبر 2 جی۔ آئی جی آئی، واہ جی واہ۔ کیا بات ہے، پہلی پنی بھٹی صاحب۔ سوار جناب سید اللہ ساجی صاحب، ماشاءاللہ جی۔ خان بہادر خان، ضلع بکھر، گھوڑا دینا۔ عابد حسین دھانی، ضلع بکھر، گھوڑا عطا علی۔ جوڑا صاحب، ٹریک نمبر 1 تے جوڑے جی۔ ٹریک نمبر 2، ٹیم آ ڳئی۔ سیریل نمبر 7، ٹیم نمبر 1، ٹریک نمبر 1۔ جی، مقابلے توں امیدوار نے۔ کلب نمبر 51، یاسر سردار رضا۔